کہ لاہور ہوں ہاں الحمدللہ ایتھے مطمئن ہوں اپنے علاقے اپنے قوم دے لوک ایتھے ہیں نا کچھ بہت فائدہ دی ویندی ایزیلی آون سکدو تو کو لاہور وغیرہ اوتی اپر کلاس لیول دی مطلب اتنا سٹڈی ہوندی ہے ٹھیک او سر ارادے بھی ہیں انشاءاللہ ویسو تا لیکن ویرا ایتھے مطمئن ہوں اچھا اکثر لوگ تعریف کرن جڑا اے وی سی اے غازی یونیورسٹی بن گئی باقی یہ گال ہے کہ نا جھوٹ ہے جی اساں ان گال کو ایگری کریں بالکل تھا پہلے مطلب اتنا خاص سہولیات میسر کہنا ہی تھا وی سی صاحب ہیں مٹی مٹی کام تھیندا پے یونیورسٹی وغیرہ جی تھا کام کو چکی پے لوگ جی عثمان گزار صاحب ہیلپ کیتی پے تا جڑے ایم این ایم پی وغیرہ تھوڑی جی اپنے ہیلپ کیتی پے وی سی اصل گال ہے وی سی صاحب دی وہ کو تھینے پے یونیورسٹی کو تے نہیں ونے کوشش کرنے پے سو کو امید ہے کہ کو نہیں سنے اچھا سٹوڈنٹ دے حوالے نال تا اماں نے سکون یا کوئی بدمعاشی وغیرہ تنظیمہ وغیرہ ہونے یا کوئی چیز ہی کہنی تھا سارے سٹوڈنٹ آزاد ہی رہن کہیں کو کہیں تے برتری کہنی بھائی میں صحیح گل اکساں تا پہلے ہاں نتا جی گینگ وغیرہ ہوندے ہیں تے کافی مطلب سٹوڈنٹ وغیرہ پریشر وغیرہ رہندے ہیں تے گروپ وغیرہ گروپنگ جی ہوندی جی ریگنگ وغیرہ دا مسئلہ ہوندا جڑا وی سی صاحب تھا ہیں تے یہ سب ختم ہو چکے ہیں اچھا کوئی ایجوکیشن ہے یا بغیر کوئی الگ الگ سٹوڈنٹ کلاس سیپریٹ کلاس ہیں ہاں ہے کوئی ایجوکیشن ٹھیک ہے کٹھے ہیں بس تو سا کیا دو کوئی ایجوکیشن ہو یا نہ ہو جہاں تک میرا پوائنٹ آف ویو ہے بھائی جان کہ کوئی ایجوکیشن ٹھیک ہے کئی حوالے نال بندے کا کانفیڈنس بلڈ تھیندے تے کافی کچھ سیکھن دا ملدا ہے کو ہائی لیول تے بات کر سکدے اچھا دوستو جی میں سب سامنے کھا کے پوچھے سے انہیں دسائے اپنی یونیورسٹی دے بارے دے ڈپارٹمنٹ دے بارے کوئی ایجوکیشن دے بارے تنظیم دے بارے اساں ان نال ہی پروگرام دا اختتام کر